خب دوستای عزیزم، سلام، درود، احترامات و هموطنای عزیزم. امید از خدا دارم که خوب، صحت، سلامت و سربلند هم هستین. ما در اینجا نوشتیم که زندگی مردم تاجیکستان مثل زندگی موش شدگی است. اوکیانا بگیم همین عیناً شما را نمیدونم، ما همین خیلی میبینم همون زندگی را، مردم زندگیش. چرا من زندگی مردم تاجیکستان مونا گفتم مثل زندگی موش شدگی است؟ موش که است که در خونه مثل همون موش شدگی از زندگی مردم تاجیکستان. و چندین نوارهای میبینم در روسیه، شکنجه حتی که زنها، مردها، دار کشیدن مردها، زنها، تجاوز، بگیم همه. هر یک تاجیکستانی وقتی طرف روسیه میروه، همین فقط همون تاجیکستانی جانشن هم خیلی در دستش میگیره میروه، یعنی که دیگر او گارانتی نیست برای که ای روسیه سلامت میویه، برای که اونجا میلادگرا هست و غیره حالت ها میشود. مردم تاجیکستانی ما عیناً همین حالت هاش مثل همون زندگی بگیم موش هست. موش میدونیم برای چی؟ برای که موش هم میبینه در قبقان یک خوراک هست و او موش میدونه اونمو قبقان بودگیشه. یکی وقتی گرسنگی مجبور میکنه موشه، وقتی در داخل همون چقریش، همون خانچش میبینه که فرزنداش در اونجا هست، باید برای فرزنداش یک لقمه گیره روه، حیات خودش قطعی بازی میکنه، از همون قبقان بگیم که همون لقمه را بگیم کشش میکنه که بگیره. و در اون حالت همون موش میفهمه قبقان بودگیشه، میدونه که اگر در اون بغلطه میبره، میفهمه که او برای همین را کشتن موندگی هست، لیکن ریسک میکنه خاطری فرزندهاش ریسک میکنه همون موش و کشته هم میشوه و بعضی هاش سلامت هم میبرویه، بعضی هاش کشته میشوه. امروز بعد از دیدن همین نوارهایی که در روسیه چقدر تاجیک ها را میکشن و میدونن اونمو جروان کشته میشوند، یعنی در اونجا یگان قانون نیست اینو را حمایه کنه، اما بلیت میگیرن میروان اونجا مثل همون موش که میدونن اون قبقان اگر بزنش میبره، لیکن خاطر فرزندهاش ریسک میکنه. و ما مردم تاجیکستان هم میدونیم که خونه دیگر انسان غریبی برای ما مرگ است، قتل هست، اما خاطر فرزندهامون ما ریسک میکنیم، یعنی میخیزیم
میریم و جان خودمون در خطر میگذاریم، حیات خودمون در خطر میگذاریم و میدونیم که در اونجا کشته میشیم. اما همین ریسک برای همون خود میگیریم، میریم روسیه. میفهمی نمیره. برای همون هم من گفتم این زندگی مردمی ما همون مثل زندگی موش شدگی است. موش باور کنید ما دانسته در او خطر خاطر لقمه دانسته در همون خطر میریم. ببینید مثل همونه که یک آب است و در عالم حیوان و در آب کراکودیلو زندگی میکنه. همون گوها و خرها و طرفایی که علف تمام میشوه از همون آب باید گذارن دیگر طرف یگان بلندی کوهی حرکت کنن و همون ره همون یک تاس همون اوقاتی بگذارن. اونامو کراکودیلو میخرشون یکی نام تا ریسک میکنن میگذارنده. تو که بگیم همون برامن زندگیشون ببینن و کدومش قپیده شید خورده شید دیگه خورده میشود، کدومش که گذشت میگذارن. امروزه زندگی مردمی همین توجیکی ما همین خیلشیدگی است. ما تماما دیگر حیاتمون برای که از گرسنگی نبریم و مقابل دیگر مرگ ها می جنگیم. خاطر آنه که ما از گرسنگی نبریم اما دهن تای دندان دیگر مرگ می درایم و یک لقمه کنیم و از گرسنگی نبریم. بسیار بگیم که همین حیات مردم ما بسیار یک حیات ریسکوانی است. امروز همون تماشا کردم ما بسیار دوست می‌دارم، بسیار نوارهای بگیم عالم حیوان را خصوصا بسیار دوست می‌دارم که چخیل اونا زندگی میکنن. همین ریسک عالم حیوان ها همین ریسک زندگی توجیک ما شدگی است. باور کنین آدم عالم حیوان ها را ببینید همون یک پرنده یا یک چیز خاطر آنه که برای بچهش آب بیاره لب آب شیشته نمیتونه. اوجا اخوتنیکا زیادن میزنن پرنده ها را و همون پرواز ده سکورس قطی بیان همون آب بزنن بگیرن دهنشون ده و با فرزندوشون آب برن. یعنی ببینید چقدر ریسک میکنن. و یک نمودی ماهی دیگه هست که ای درونی آب همون میبینه پرنده پسدکه کدیسته و هم تای آب قطی حرکت میکنه. هم پرنده آب دازد خیستنده و همون ای پیشش میپره و پرواز میکرده از اون ماهی میپره هم پرنده را میزنه تای آب میگیره میره. یکی همون پرنده خاطری که فرزندش از تشنگی نمبره وقت چه میبره در دم مرگ توغری میکنه خاطر فرزند. امروز اگر ما نظر کنیم و نگاه کنیم عیناً همی است که همی ببینین هم برادرای ما را هم برادرای مهاجر ما ببینین همی برای چی میرون همون غریبی سوال بتین خیتون خاطری که فرزندش ایگش نگی نمبره خاطری که فرزندش در تنش لباس داشته باشه خاطری آنه که
фарзандаш ташна ва гишна намона ва мебара хича дар тамоми қииниҳо ва дар ҳамон примой бигем ки дар ҳамон тай марг бигем ки хича туғрӣ мекунад ҳамон чизда мефаҳмӣ намера яъне дар ҳолате ки медонанд ҳамон Россия мерава дар хинакӣ хоб мерава оё ӯ кор мешава оё намешава мисли ҳамон парранда да бибин дар лави ов шишта ов хӯрда наметавонад хотире ки охотникҳо зиёд аст яъне кӯшиш мекунад ки ҳамон парвоз қати даҳанаш да ова бигира ба фарзандша бара ва дар уҷам хатар ҳаст ки бигем ки ҳамон моеҳои намуд мепара мехӯрад тамоми инами хатара бар дӯш мегира хотире ки дар лона фарзандаш аз гуруснагӣ намбара бу медонед даҳҳо километр парвоз мекуна мерава аз даҳҳо километр даҳанаш да ов мегира даҳҳо километр бармегарда меоя ки унам фарзандча ов бита мефаҳме намера имрӯз зиндагии ҳамон мардҳои мо ҳамон ҷавонои мо мардами мо айнан бигем ҳамин аст да бибинед ҳазорҳо километр мераванд марга ба дӯш мегиранд марга инҷа мераванд мемиранд лекин амура ба дӯш мегиранд хотире ки нами фарзандошонда ҳазорҳо километр боз як бигем ки луқмаи нон бигиранд биёянд як луқмаи нон биёрад фарзандош аз гуруснагӣ намирад кош ин фарзанд қадри меҳнати ӯ падара медонисту ва ӯ фарзанд кӯшиш мекарду мехонду кӯшиш мекард илм мегирифту шарт нест ира дар мактаб бихонӣ дар хона китобҳо мехонд аз ӯе ки бозии компютера кош и фарзанд қадри унамо падара медонист кош и фарзанд қадри анам хел модара медонист ки ҳазорҳо километр рафта таҷовуз ҳам ба гардан мегира дар хинакӣ хоб рафтан ба гардан мегира намедонам гурусна мондан берун мондан ҳамаи чира ба уҳдаи худ мегирава мерава ҳазорҳо километр барои шиками фарзанд кош и фарзанд ҳамира дарк мекард намедонам як муаллимои дуруст мебуданд ҳамира мерасондан ба фарзанд ҳамон азобҳои ҳамон падарҳоро корошона сёмка мекардан журналистҳо мерафтану сёмка мекардану меомардан дар мактабҳо дар талабаҳо мемонданд ки бибин падарта бачам кадом кор карда истодааст барои шиками ту чаро намехонӣ гуфтагӣ савола медоданд ба ҳамон фарзанд барои фарзанд як мотиватсия медоданд мерафтанд азоби модари ӯро сёмка мекарданд мерафтанд азоби падари ӯро сёмка мекарданд ва меоварданд дар мактабҳо дар телевизорҳо чем аз ӯе ки эмомалиро мемонанд рӯзи дуроз пропагандаи эмомалӣ ҳамон наворои рӯзона кори падарша мемонд ва рӯзона хӯрок хӯрии падарша наворҳо мекардану меоварданд дар синфҳо мемонданд ки бачаи азизам бибин падарта бибин чаро ту намехонӣ чаро ту илм намегирӣ бачам ё ту ҳам мехоҳӣ ҳамин мисли падарат бошӣ бибин ки падарат кадом зиндагиро бар дӯш гирифтагӣ аст кадом азоба бар дӯш гирифтагӣ аст хотири оне ки ту одам шавӣ гуфтам он хотире ки бачам ту одам шавӣ аммо ин ҳаракате ки ту дорӣ дар гимбозӣ мерая дар интернет мешиниву ё ту нашакашӣ мекунӣ дар кӯчаву ба мане ба дигар не ба намин падарат дилат намесӯза падарат ки бибин чӣ рӯзи сияҳ дораи падарат бибин падарат мисли як парранда аст
برای شکمی تو حیات خودش میبره زیر خطر میمونه بچم. ببین مقایسه کنین این زندگی پرنده و زندگی پدرت را ببین بچم. چرا تو نمیخونی عالم شوی؟ چرا تو نمیخونی آدم شوی؟ تو که نمی یک روزی بعد قنات پدر شوی. امروزه روزی پدرت تو نبینی. در ما یک پروپاگاندا است. لنین خوند چی شید؟ لنین خوند SSSR ساخت. لنین هم بخونی هم میبری، نخونی هم میبری. چیکار میکنی خونده؟ این کلمه ها دروغ هستند. این کلمه ها بسیار دروغ هستند. گپ در او است که کدام شرایط ده تو میبری. اگر بخونی و نخونی در کدام شرایط میبری. باید این چیزها را با فرزندها باید ما مقایسه کنیم. وزیر همین سهر خطی هم در همین تلویزر خیستیم. یک دولت نشان داده ایستاده است. ساختاری بگیم مکتب شه. مکتب صنف نداره. یعنی به درجه بگیم که دنیا پیشرفت کرده ایستاده است. مکتب صنف نداره. представить میکنی؟ نیست صنف. باز بعضیاتون شاید علامت سوال پیدا شود چرا مکتب صنف نداره؟ مکتب صنف نداره. مکتب نمی здание چند اتاجه، اما هر یک اتاج هم خیلی مباینه هم ستم گردش محکم های درونش پلاشتکای کلون همو مثل هم فوتبال پلاشتکا وری هم تا هوی هیچی نداره. ستولو موندگی برای بگیم که تعلیم گیرنده ها. شکافشون موندگی. شکاف از یک دقیقه من خیلی پارکوفکا کده گیرم. دیگه رسیدی دیوال دقیقه. مکتب صنف نداره. عجیبیش هم میبینید که مکتب صنف نداره. یعنی مکتب لباس نداره. مکتب لباس نداره که مخصوصا لباس داشته باشی. وقتی درس های نشان داده ایستاده است. درونو را ژورنالیست ها سیمکا کردیسن. وقتی درس های یک گودک بفره میشود. او طرف ده الهیده کویکو خیلی کرسلو کویکو است. رنگ چیو برین همینطوری موندگی و میتونه بمونه بخیزه بره و خواب کنه دم بگیره بیایه با پردالجات کنه درسشه. یعنی یگون ظلم نگروسکا در بالای سر او گودک این چیز نیست. عموما وجود نداره. درس ده معلم های تو باید بشینی در بالای پرتای چوکی. این خیلی چیزا نیست. پرتا کروگلی پرتن. همه کروگلی стол میگن کو. یعنی ببینین اونا بجای اومدن که باید کودکا پشت با پشت یکدیگر نشینن، روبرو بشینن و همدیگر خطی بگیم که کار کنن. کودک فهموندگی است در حالت درس یعنی صدا بلند نشوه، آواز پسقتی مشکلی داری. یعنی میخیزن جوشون علیش میکنن. عجیبیش است که ایجا میخیزن میروه اوجا صنفای کلان شتگی است پیش او میرون نفهمیدگی چیزاشون از او میپرسن او نشان میته بو میگردم یا در جاش میشینه. مکتب ها ببینی این را میگن مکتب است. یعنی برای اینا را علم در کار است. لباس مکتبی نیست، علم در کار است. علم امروز علم آموخت
психология омӯх фаҳмид ки фарзанда ҳавасманд карда тарбия кардан дар кор аст, на ин ки маҷбуру ва ғайра корҳо. мефаҳмед намера? рӯза ман хостам аз хона амура навор кунам барои шумо ҳамин гапҳоро дар ҳамун ҷо заданӣ будам. як гудак бозӣ мекуна, вақт мега, овоз мебурора, дига чӣ мекуна. барои ҳамун ман дар хона эфир намекунам ки садои гудак давидан намешава гудака бугум ки ман эфир кардесам ту бояд хаб кунӣ. яъне ки ман намехоҳам озодию кудака бигирам. барои ҳамон гуфтам ки ман бештар дар мошин мешинам, тишина ҳаст, интернет, вайфай, ҳамаи чи ҳаст дар ҳамин ҷо. дигар ба ҳазур бигем ки чӣ кор мекунам, эфир мекунам. барои ҳам бештар дар мошин ма дӯст медорам эфир кардана. ҳама маҳкам, касе ғам наметад. ва дар хона дар дигар ҷо шум, гам, садо, як одам отвлекат мекунад. барои ҳамон иҷа хуб аст. барои ҳам гуфтам ки хуш омадем ба автостудия. яъне ки ҳаминҷоро ман студия кардаги ҳастам. ин автостудия аст. зарядник дорад, ягон проблема надорад. дигар эфир мекунем. бибинед, психология омӯхт. кӯдакҳоро бояд боли озодтар дарс битем. яъне дар ӯ кишвар падар, модар вазифадор ҳаст. бигем ки бояд саҳар гудакча биёрад, бегаҳ бигира бирава. аҷибиша бибинед, ҳар як падар, ҳар як модар дар ӯ кишвар ҳақ дорад ки биёяд дар дарси фарзандаш иштирок куна, партада бишина. бигем ҳам кругли стол аст. бигем 10-12 нафар гудак кругли мешинад. хеди тасета стало мондагӣ. бигем ки як синф аст. сеф стали кругли. ин хеле доска, ин хеле чизо мурдагӣ аст. обла акбар хеле доска нест. мобайнда бигем ки телевизор хеле ҳар як чанд нафарда хеле экран мондагӣ аст. телевизор баред. ҳамун компютер да маълима менависад чизе дар кор аст, дар пеши ё мебирояд. халос ё дидан мегирад аз пешиш. шарт нест бур кунӣ, баъд бинависӣ, баъд биро латара бигӣ тоза ки уҷара, дигар тоза ки тоза намешавад, тоза ки. доска дорад. ман намегум надоранд доска. доска дорад. ин хеле усталу стулҳо ҳам доранд. не ки як одам аст. вақте лозим шид меёранд, мемонанд, устулҳошона мегиранд, мешинанд. доска экран аст. яъне ки амин технологӣ ин замон экран аст. маълим хеста пухта бура гирифта навишта, бо хата кур карда хонде навиштен. бо кур мекунем, латара бигӣ ку буда дежурни имрӯз ки бидӣ, ту латара биёр, тар накардай ку латара бира беранда шушта биё, таи чи дошт. итари нест. innovation сифравой аст. маълим айҷош нашиста дар пеши усталаш менависа дар компютераш, дар доска мебирояд чизе ки навишта истода. ҳоҷат нест. фаҳмондан дар кор шава, баъд хеста мефаҳмонад. аммо барои навиштан маълимаи бечора дар як хинакӣ 33 сол дарс дода радикулит чидагӣ аст. дар мактаби хинак 33 сол. аҷибиша медонед чи аст? кӯдак дар мактаб шорти футболкаи сабука как, гарма как, здани шиштагӣ бозӣ дора. ранги Диснейленд ӯ мактаб нест. дарс рафта истодааст, ду гудак унаҷо бозӣ дора дар Диснейленд. ту дар рафтагӣ болои бигем ки ҳамун чи харакошон да парида бозӣ доранд. мегӯянд ки ӯ вақти дарсшона мега ҳози вақти дарсшона мега бозӣ доранд ку мега ҳози камтар бозӣ кунанд. психически уже ҳамун ҳарорати ки доранд бозида мешкананд, ҳози меоянд, мега мушкиле надорам, мон равам бозӣ кунам. касера маҷбур накарда истодааст ки ту бояд намира хона мераи аз ёд мекунӣ, миёи найра мекунӣ, авра мекунӣ, ту бояд ёра бикунӣ. накардӣ чӯа бигӣ оташ. ту чӣ ба нафаҳмидӣ, ту чӣ ба ира намедонӣ. задан дар хона зулм, дар мактаб аз маълимо зулм, аз дигаро зулм. мактаб синф ханак зулм, торик свет нест зулм. коридоро таб торик, духтаро ис медаванд, ус медаванд, бачаҳо медаванд, зулм.
این سیستم образования نیست уже. سیستم образования دیگر شده ایستاده است. برای همو هم اینو در اومد، در عقل، در پیشروی، تکنیک، تکنولوژیا правильно فرزند تربیه کرده ایستاده. از مو پدر مردیکور فرزند игровой клуб да игра зада истодааст. каниам игровой клуб да задистагии инсона фарзанда падарша пайдо кунем дар Россия чӣ кор кардисте ва амро запис кунем биёрен дар экрани игровойш биброренаш бубина ки падараш кадом аҳвол кор кардисте. бугӯ тинеҷа игровой биза бача. чаро мо ин чизоро бигем ки кор намекунем дар болош. мо фақат картамонда аз мардикори бечора пул талбидан ҳамин аз кори мо. ба ин азобу ба ин аҳволу ба ин ақидаву ба ин фаҳмише ки мо дорем мо кай рушд мекунем? оя ба картамондан рушд мекунем? пулпарто мурдароӣ кунем рушд мекунем? то кай мо жалсти инсонҳо қатӣ бозӣ мекунем? жалс давид мекунем барои инсонҳо? то кай аз бечорагиву фақириву аз ин чизо барои худмон як тиҷорат месозем? то кай? савол баъзан ҳолато баъзе чизҳоро дидан баъд ку барои ман саволо пайдо мешавад ку кай мо ин чизҳоро мекунем? кай? хоини миллат, ватанфурӯш, инсон майли агар ҳамон мекард як чиз дар бароям ватан, ӯ дута дом қатӣ, ӯ 4 гектар алаф замин шинондагӣ, ӯ гал қатӣ, ӯ пешравӣ нест. дар ҳолати мегӯм ки бародарам, дар ҳолати мо 2.5 миллион ғариб дорем. образование сол аз сол дар ҷои пешравӣ мо қафо рафтем. хаму падаро ҳам дар ҳамуҷа будан ҳадиақал болои фарзандошон ячи намедонам як сиёсат карда ям мехонондан. аммо имрӯза образовании тоҷикистона бира бибин кадом аҳвол аст. оли эмомалӣ раҳмон да як навораш мега ки ман бисёр шаҳрҳо рафтам, бисёр, ман кӯдак надидам. ҳамин навораш ҳаст. бовар кунед, оли бигирин гӯш кунед. ман хиёл кардам дар ин ҷо кӯдак нест. ман пурсидам кани кӯдако? барое ки кӯдакҳои инҳо эмомалӣ раҳмон барномаҳо доранд. бо мутобиқи барномаҳо бигем ки инози бибин кӯчода кӯдак нест. инаме қасол ман навор мекунам. ягон бор ман кӯчора навор кардам. кӯдак диден дар ҳамаи авропа? шумо фикр мекунед ҳамаё кӯдак надоранд? ё доранд кӯдак. инаме дӯстои ман кӯдак доранд. ман ҳамира кӯдакҳошонро дар як моҳ 2 моҳ як бор мебинам. бародаро ман кӯдакҳоша як моҳ 2 моҳ як бор мебинам. мо ҳам дорем кӯдак. чӣ кор мекунанд? саҳар қатӣ бояд барӣ дар ҳамо биспориш садида. ӯ барномаҳо доранд. ӯ баъд аз ӯ барномаҳои истироҳатӣ доранд, барномаҳои бозӣ доранд, барномаҳои дарсӣ доранд. кӯдаки 2 сола тамоми ҳарфа мешиносад. 2 сола кӯдак ҳамаи ҳарфа мешиносад. кадом ҳарф чӣ аст? табиқат нишон бите бигӯед ҳамин ҳарф чӣ аст? мегавам ҳарфа чӣ аст? мешиносад. 2 сола кӯдак ҳарфҳоро мешиносад. барои чӣ? барое ки инора зилмне шавқманд карда ёд метан. ёро ҳавасманд карда ҳарфҳоро ёд метан ки 2 сола кӯдак ҳамаи ҳарфҳоро мешиносад. любой кӯдакаш 2 солаш ҳарфҳоро ҳамаша мешиносад. агар хондаам натона ҳамаи ҳарфҳоро мешиносад ки нами ҳарф чӣ ҳарф аст, не ҳарф чӣ ҳарф аст. ҳатто ки ҳамун литераҳои пластмассӣ аст, ҳамун алфавитҳои пластмассӣ аст. агар битӣ номи очаша, номи оташа, номи момаша, номи акаша ҷамъ мекунад аз ҳамуҷа. бигӯ ки ҳаминҷа номи аката ҷамъ ка чӣ хеле мешид номи акат ёд додагия намуда.
و او جمع میکنه، میدونه که نام اکش چی میشید، حرفای اکش چی بود، اولش چی بود، دیمش چی بود، سیمش چی بود، چهارمش چی بود، یا نام آتش. یعنی که جمع میکنن در صدیق. در تاجیکستان ما صدیق بود، من یه بار دیده بودم، رفته بودم صدیق ده یه بار. یک دوستم یک دخترک باید میگرفت، اویله میکردن، او دخترک در صدیق کار میکرد و یک ده سه بار بگیم که همو دوستم قطعی رفتیم. او دوستم گفت بیا بریم تا همو بیست همو طرفتر دم ما قطعیش گپ زنم. اکه سقوله شیده بودن، فرسته میرفت گپ زنه، یعنی که توی چی هست چی میشه. ما اونجا بسیار سر صداهای بیزیب شنویدگی هستم. پدرت با نالت، سگ بچه، خواب روی میمبریمی، یکی در این چیز در خوجم بود، میمبریمی خواب روی سگ می تو گفته بلای کودک های ظلم را میکنن، نام حیوان های قبیقتی میگیرن، پدر میگن میگیرن، نمیدونم. یا که یتیم خونه، ما بیشتر میگیم چرا از یتیم خونه جوانای ما دزد میشوند، ترما میروند، روسیه میروند، غریب میشوند. یعنی کمترین انسان ها بگیم که وقتای آخر ما ندیدیستیم از یتیم خانه های ما. یگان برای که یتیم ها رو ما обществода قبول نمیکنیم، ما خودمون قبول نکرده استودیم وقتای آخر. دیمین چیزی که یتیم خانه هم همین احوال بود. یک همسایه ما کار میکرد در یتیم خانه، یتیم از زدن میزد کو یتیم تای پرتد میدرومد میرفت. معلمه را میدید، معلمه خز میگو یتیمه، یتیم میخز دستاش همتری میلرزید از ترس بدی چیز. برای چی؟ برای که کنترل نیست، کنترل نیست. ما تا حال داریم از پرزیدنت سرکردگی تا آخران قشر جامعه کدام ده زورش میرسه فقط زوری میکنه و ظلم میکنه بالای او. همین خیلی اهمیت بتین، کی کدام میره بالوش ده زور است او ظلم میکنه. در خانه ببینید پدر یکم زور، مادر دیم زور، یا اگر کم طرف مادر سلابی تر شود بچه کلون شود دیم بچه уже دیم زور، سیم بچه سیم زور، دختر ها سیم چورم پلنده میدروین، گودک ها وابشه پلانی پویونده میروند، همه بالای ده زور. بالای یک دیگر ده در یک آیله ما زوره. ما باید ظلم قطعی باید کارمون چکنیم، باید ظلم قطعی بگذارونیم. در آیله یک انسانی زور میخواستگی چیز میشوه، دیگر انسان ها را خواهشش از پدر میشوه. مردگی از خواهش نداره دیگر انسان ها. دیگر انسان خواهش نداره در خانه. با کدام اگر پولوار باشه که او با وابشه زور، وقتی که فرزند پول درآمد کردن چی میکنه، او ای اوتا هم زور میشه و اوتا او را گوش میکنه ده. ای بچه یعنی که بسیار گپای بگیم. درود و سلام احترامات برادر پرویز. میفهمی نمیره، یعنی همه بالای یک دیگر در ما زور هستیم و اونمو ای ایگروای میویا خودش ایگروای میزنه کوچه در دیگر کار میویا در خونه در بالای خواهرش در بالای اپش، خاطری که یا ضعیفن او زوری میکنه. اوقات نیسته اینا یکنی چی بایی را نشوشتین چی بایی آخی در همون آیله نه اپا نه خواهر نه کس یگون که دولر نیست ترا بشوه چیسته یا یک کار دیگه تا بکنه. نه که خاطر احترام مینتالیتتی که ما داریم همون خواهر همون اپا همون چیزی ترا میشوه، هم لیبوسی ترا میشوه، نسکی تا میشوه، فوتبولکا تا میشوه میمونه. نشوشتگی باشه اگر دیوانگی چی با نمیشوه ما فلان جا رفتنی بدم رفتنی بده بیگی بشو خودت یا دول جنان تده خاطری که تو مردک تولد چیدی یا زنک یا دول جنان دارتی. گفته که سوال پیدا میشه در بینو.
خواهر ما هم کار نکنه چیکار میکنه؟ تو چیکار کردی برای خواهرت؟ یا اپامای میکنه و تو چیکار کردی؟ خیلی یه بار سوال تو برای چیکار کردی؟ برای چی ای ایت دولجن میشه تا ای دولجن نمیشه؟ یعنی که بسیار مسئله هایی که ما داریم توپیزم در اومده رفتگی است. توپیزم میوره توپیک خلاص ما رهایی از این نداریم، از توپیک رهایی نداریم. و اینه جناب امام علی هم که باشه امروز ابرزوانی گفته خاطری که بیزنسی دخترش بچله لباسه دخترش میفروشه، همون لباسی که مکتب است او را شرکت دختر رحمانوف تیار میکنه. خاطری بیزنسی دخترش بچله رحمانوف قانون قبول کردگی است که مکتب در لباس یگانه باید باشه. باز برای گپ هم افتادگی است. بعضی ها لباسی بگیم که زیبا میپوشن و بعضی ها ندارن و ایناش دیده در مکتب ایزا میکشد. برای همون من لباس یگانه کردم که هیچ که از هیچ که یعنی بای کم بغل هم فرق کرده نتونیم. اوه 10 میلیون دیگه موندگی ایزا نمیکشن که نبیره تو خیلی زندگی میکنه، او خیلی ماشینو داره، او خیلی کارتژو داره، او خیلی کیف صفا میکنه. اینای جوانایی که هستن در مردیکاری در روسیه ایزا نمیکشن که ایو مردیکارن نبیره تو خیلی کیف کردیسته. اویا دیگر پدرها ایزا نمیکشن که تو بچه ها تماشا بردی وظیفه دادی، دیگر پدرها برای بچه هاشون هیچ کار کرده نمیتونن. یعنی فقط ما میوریم مکتب ما قایسه میکنیم. امام علی رحمان اسکوستوینه از پشت توپویش بعضی هاشا قصدن بعضی هاشا سهوان میگن که همین سیستم را ساخته اومده ایستوده است. میفهمی نمیره؟ ساخته اومده ایستوده است. امام علی رحمان نداره انسان یک بگیم مغزی سرش وسیع باشه، یک دنیا را دیده باشه، پیشروی ها را دیده باشه، بوموزه دولت چی است، دولت داری چی است، دولت سازی چی است، این چیزها را بدونه و بوموزه و عقل داری داشته باشه نیست. همین تمام تاریخ امام علی رحمان را بگیرید تو هم پرزیدنت شویش ببینید کی بود چی کار میکرد. پروست یک قشلوق دابد یا دنگره دابد خلاص همون وقت وگد ندارم و SSSR بود که هم خیلی رئیس تعیین کنه همون لیسنس ده. یعنی که SSSR یک چیز داشت. چی داشت؟ این امروزای تاجیکستان از مثل همه SSSR است. تا اگر لیسک زور باشی، تا پاتریوت باشی، تا اگر اوتا برای نمو سیستم SSSR ساختگی بفروشی، تو برای او دوستی. ترا میگرفتن لیسیسا با لیسیسا میبردن بالا میبردن و غیره. امروزه ساختاری که ما تاجیکستان داریم یگان فرقیت از همون ساختاری SSSR نمیکنه. تا اگر لیسک باشی برای رحمانوف اوتا اوچا زندگی زن فرزند متا بفروشی قربانی کنی و ترا لیسیسا با لیسیسا بگیم که وظیفه میتن در اونجا. خلاص میخوای در حکومت رحمان کار کنی پس تو باید زور بلیسی و تیار باشی که اوتا و اوچا فروختنده اکا فروختنده لوبای کسا فروختنده تیار باشی پریداتل باشی و میگیرن لیسیسا با لیسیسا بگیم که وظیفت میتن. خلاص امام علی رحمان همون وقت خودش لیسک بود، برای پارتیا جان میداد، میفروخت لوبای کسا، لوبای کورا میکرد، پارتیا ایرا پدرجاد میکرد. برای پارتیا آدمی صادق در کار بود و امروز امام علی رحمان هم همون سیستم خاطر رفته ایستاده. علم، عقل، ذکاوت، پیشروی، یک بچه با فرهنگ، با مدنیت، یک بچه تکنولوژی، یک بچه این خیلی انسان در کار نیست. فقط پارتیا دا صادق باشی. فقط حاضر همون تاجیکسکی SSSR شدگی است. اما بدکو در آن وقت تاجیکسکی SSSR میگفتن همون SSSR است و حاضر تاجیکسکی SSSR شدگی است.
صادق باش در پارتیا رحمان در صادق باش. بیرون از پارتیا همون SSSR هم کدومی که اگر دیگر پارتیا یا دیگر چی بود دیگر فکر دیگر عقیده داشت او خوین ورگ نراده بود سیبروی کرده میشید کشته میشید و غیره کارها میشید. تمام علما را کشتن تمام علما را اونا را چی غلطی در کیسش خبرش کنم سیگارت غلطی سیگارت غلطی چیز غلطی یه روز هم تری کرو چیز شوای دوستوی عزیزم امیره دیدم غلطی دوست دیدم همه خیلی شوای یه جدام طرفتم یه کشلوگ غلطی دیگه راهدا ایستادم گرفتم هویکم درونشتا حساب نکردم راستی میگی همه 500 سمای پولشا 200 سمای که بگیم 200 سمش $50 میشه 500 سمش $125 میشه نمی قدر ایده درونش خیلی تپیدگی با کارتا داره خلاص یک گله چیز دیگه داره نه که حساب نکردم من راستش میگم شاید باشه $1,000 $1,500 $2,000 یا $5,000 اگر با دلار بگردم حساب نکنم تا گرفتم راست رفتم رو پرو داگی مغازین بده مدت مغازین گفتم ده مغازین ده نمره ما نوشتم موندم گفتم که اگر یگان انسان کشلوک پارتمانی نشون دادم گفتم اگر پرسا اینمی رقمو دا زنگ بزنه بیا ما بگیم که میتونم بعد بگیم که یک 3 ساعت بعد 2 ساعت بعد اومد زنگ زد یک آدم زنگ زد که هم خیلی اون مغازین اومده بوده اما چیز خرید است مغازین 24 ساعت الکل چیز خرید است بروماده است ماشین شیشتندم لاوی راه غلطوند است کیسه شو زیم نامم غلطید نمیدونم چی اینه با فکرم سیگارت غلطید بعد زنگ زد گفتم که ها بله هم خیلی است من یافتم ندادم در رجوع خاطری هم که او نمیتونه بعد ما گفتم که چی که میتونی که با فلان جوره بیای اومد خب برای اول تحقیق کردم پرسیدمش فامیلیا نامشه گفتم ولی ما هوی نپرسم هوی کم ولی درونش ندیدم گفتم که درونش هم پول کارتو است داکمنت است نامم فلانی است گفتم تمام هوی کردم کارتش دیدم که او هم خیلی است نامش هم داکمنتش پاسپورتش و گردوندم دادم هوی کرد دید گفت که همه پول داره دادمش حساب کرد پولش همش در جوشه دوال نشید بگیم که همه پولو 100 سما یعنی یا 50 سما به دستی در کیسه چای مایدکش وی کدامش کلونه باید یک کیسه مایدکش یا 50 سما بدهش 50 سماش $12 $12.5 میشه با هم درونی همون قدر همون $3,000 بگیم $12.5 کشی دمه داد و کی برای همی یافتی به برای همون خیزمتت که هیچی نکردی $12.5 50 سم داد ما بروردم ای کیسم یا 50 سم دیگه در بالوش موندم 100 سم کردم در دست دادم برادر خودت با فکرم در پول سخت نیاز داری بگیره ایزو کشید سخت ایزو کشید بعد گفتم نبیگی ما در پول در کار نیست من برای 50 سم مهم مولت است خلاص همه خیلی حالت بگیم که چی دیگه است بعد بگیم که دادمش در دستش گفتم من 50 سمش هم گرداندم دادم گفتم لازم نیست یگان چی نیست نه کد بعد بینم بروماده است ما بیرم برومادم همه جای کارم بیرم برومادم ایزو کشید چیکار کرد که رفت است از اوجا و خیال کرده است که من مینوشم یک ویسکی گرفته است آورده است ما اوجا نبودم بروماده بودم بیرم دیگر چی رفته بودم بر بودگی همون کارخانه درام بودم اومده است و بچه ها گفتن که او نیست رفتگی بعد همون یک ویسکی مونده است یک ویسکی من گفتم چیکار میکنم ما ویسکی را در سر میزنم و فکر میزو کشید با هم یک میزدگی دیگه همون کوچه دا کم کم میگردم و میجودم و بگیم بیزدومنی است فیرود کردم گفتم که من برچکه بگی ویسکی را بزا برا یک اونجا دا بخ دوال نشید بر رفت
ولی همینجا دا میگردم پیونزکارا نشان میدم کم کم می نشان میگردم خلاص بگیم که همه خیل بعد دودمش خیلی نکه بگیم پول همه یفتم ما گردوندم دودمش ویسکی را بگیم او زد بر رفته پای زندگیش دیگه اینجا بچه هم نمیخوره که بتونشون همشون بگیم بچه های مومین مسلمان از عربستان هستن از پاکستان هستن بگیم از ازبکستان هستن بچه بگیم که بچه های نمینوشن اینو نه بگیم که من خدمم نمینوشم که قلم بگیرم برم بزنم شوخی یک بیشتر ویسکی را دودمش بر رفت یک پیونز کرد خلاص اکی طریق قصه هست اونا برداشتش یک از سیگارتی رو برداشت رفته اونا سمکت بار کیسه دا میزنه خلاص یفامون دیگه سر رفتن او را سیگارت شدیدم اوش غلطان دوش گرفت برفت فهمیدین دوستای عزیزم برای ما یعنی پیشنهادی ما در خصوصا در معارف است وزارت معارف تربیه را باید خیلی کنیم فرزندها را من فکر نکنم که شما در قصه تربیه فرزندها هستین برای من که اگر شما در قصهش میبودین شاید که میکردین این کار تربیه فرزند چی است و بگیم یک کمانده تشکیل کنین رفته در روسیه خصوصا نمون اول کودکا را ببینین کدام مشکل تربیه هست یعنی که نه همه او باشم مشکل تربیه ایگرا بای میزنه دیگر چیز در برای پدرش معلومات بگیرین در کجا است در روسیه و بگیم برین روسیه و زندگی پدر او را ببینین بگین ما همین نوا را برای بچت میکنیم که تو که نمی زندگی تر ببینه و بچت باید تصمیم بگیره در حیات و حیاتی او را نوار کنین کوتاه بیارین در بگیم که در مکتب در دیگر جو یا در همون ایگروای کامپیوترش بیارین مونین نواری پدرش جوی شیشتگیشته بگو بچه ببین پدرت ببین پدرت با کدام روز در کدام خنکی کوچه رفته ایستود از برای شکمی تا ایگروای زده ایستودی یعنی همین چیزا را بگیم که برای همین تربیه ها استفاده برین و مکتب ها را هم بگیم که کم مکتب ها را هم بگیم آزادتر بگیرین یعنی که باید مردمی بگیم که приезжий راه جزنک زدگی односторонняя фаз роман اینمیجا разворот کردیسته زور زده پیش میره قفا میه پیش میره قفا خلاص یعنی که استفاده برین قربانی چشمتون یعنی لباسی مکتبی نکنین حتمی نکنین لباسا این احمق ترین برنامه‌ای که شما برنامه استالینی گرفتگی هستین تو امروز بگیم همون پارتیا دا صادق باشید تو وظیفه میگیری کدامی که نمیدونم فکری نو داره او دشمن هست تو باید هر چیزی که فکری پارتیا داره تو باید هم پارتیا را فکرش کنی نمیدونم تو باید با پارتیا موافق باشی تو باید ایده نو نداشته باشی تو ایدئولوگ نباشی و هر یک انسانی که سالم است او را برین بکشین هر یک انسانی عقل داره او را برین بکشین ترمه کنین زندان کنین فقط باید تو پارتیا موافق باشی این یک بیشتر از احمقی بیشتر از همون تاجیکسکی SSSR بیشتر همون ستالینیزم لنینیزم دیگر این چیز نیست میفهمی نمیره این سیستم لنینیزم های ستالینیزم است برای همون کوشش کنین تربیه ده اگر نتونین استعفا بتین شرم نداره محترم معلم شما میتونین کارپرتایی کنین نبروین کار باید کنین نبروین بگین که ما نمیبرویم کار آیلیکامون نمیرسه ما زندگیمون وزمین است نمیکنیم کار اینمی
سیستم را میقپیدگی چیز نه معلم است. اگر همین معلم کورپارتویی کنه همون روز خاوس میشوه، همون روز غوغا میشوه. همین روز شما یه بار کور پارتویی، ما شما خواهش میکنم محترم معلم، یه بار پارتویی نم کورا نبرو این کور. ببینید تراکتوریستو کورپارتویی میکنن. این امروز در اروپا تراکتوریستو کورپارتویی کردیست. نمیبروی میگه کور. برای خیتون جوف کنیم بیارین تراکتوریستو تون جوف کنیم. نمیروند. دهقونو کورپارتویی میکنن. نمیروند. شختیارو کورپارتویی میکنن. لبو انسان معلمو کورپارتویی میکنن. اینوز در آلمان روناندو کورپارتویی کردیستن. مردم دیگه دیویژنی نیست، اتوبوس نیست. میفهمی نمیرن. در تاجیکستان ما کدامید کورپارتویی میکنیم و کردین. حق خودتون با اعتراض خودتون میتونین طلب کنین. اما دیگر از ما گفتن است، انالیز کردن است. ما گفته ایستادیم که امروزه تاجیکستان ستالینیزم است. تاجیکسکی SSSR است. امروز نبیره ستالین در بالای سرتون است. فقط باید تو با پارتیا موافق باشی، تو دیگر ایدئولوژی نداشته باشی، دیگر ایده خاین ملتی. برای که تو باید موافق با همون ایده چور تراکتوریست، با همون عقل چور تراکتوریست باید تو لبیک بگوی، قرصک بزنی. خیلی نمی امروزه فلسفی خودموی دینی که ما داریم در تاجیکستان، جمعی خرکو، پنجشنبه که خرکو، چیل خرکو، 20 خرکو، روز 40-20 میزدن میگشتن. امام علی بر اومد گفت در کجای قرآن است؟ همش خیستن گفتن که راست میگوی، در اونجا نیست. پس شما 100 سال چیکار کردین این گپا؟ از کجا چی باید نگفتین که چیز در قرآن نیست؟ 100 سال برای که در منفیت چون بود. شکم سیر چی پروا داره؟ چند قامون خیر صدقه زیاد باشه، همون قدر یه را شکمشون سیر، خونوشون پر، کیسه‌شون در پل میه. هر یک دو پل، هر یک مرکروی پل، هر یک مرکروی تلیچه بسته دادن. چند قام مرده زیاد شوه یا در فایده. هر یک جنازه پلاس گلیم نمیدونم متریال میگیرن اینجا. میفهمی نمیره. یعنی یه دا فایده بود. خیست امام علی گفت که نیست چی چیز، همش خیستن گفتن وای چیز نیست. این گپ در کجا است؟ یعنی که باید ما بجنگیم بعضی چیزهایی که حقیقت نداره، بعضی چیزهایی که گفته ایستادن، بعضی چیزهایی که ما را مجبور کرده ایستادن. میفهمی نمیره. باید ما بجنگیم زیدیو، نباید خاموش بیستیم. هستن شتاگی قطعی در بالات بار میکنن، بعضی عقیده ها را شتاگی قطعی بار میکنن. میفهمی نمیره. شتاگی میکنن، روی راست میبرن شتاگی میکنن. من باور ندارم باور. تمام بگی جمعش که برای باور کردن بگی خودت. چی با ما باید باور کنیم این چیز ده؟ تو میگفتگی چیز ده گفتن در کار است. بگی اینی گپا من قبول ندارم این چیز ده. تمام بگی جمعش که برای بشی خودت باور تا کردن بگی. یعنی ببروین باید بجنگ اینی چیز قطعی. اکثر چیزها را با مذاق بالای سرتون بار کردن، مذاق کردن، خنده کردن، مذاق کردن، بار کردن. میفهمی نمیرن. و امروزایی که ما داریم امام علی آورده است میگه لباس یگانه باید ما بجنگیم. قطعیش بگیم کدام لباس یگانه؟ تاس کجا گرفته ایستادی؟ ما در علم در کار است. فرزندی ما چه خیلی لباس میپوشه نمیپوشه علم در کار است. برای یک پروگرام های معین قطعی علم داده ایستادن. پیشوا دوست داری دیگر اونا معلم میگم میگه که همه شاگردای ما میدونم که درسی هستن. خب تو معلم هستی؟ تو غلام تربیه کردی؟ یکی میدونی که همه شاگردات داره.
اونو ورینیان میدونن که با او علمی که یاد داده ایستادن، خوندن نوشتن یاد دادن و امام علی را دوست داشتن یاد دادن، با партия صادق بدن. партия всегда прав, خود не прав, все равно прав партия گفته. این چیزایی که یاد داده ایستادن با این عقیده ها غلام نشه دیگه. تو کی میشه؟ خودت دیگه سوال تا جواب دادن میگی کی میشه با این عقیده؟ و ما هم همین عقیده و ما هم نمی چیز خطی کلان کردن ما را. ما هم صادق بدیم، باز یگان جدا نمیماندیم کسی برای امام علی گپ زنه. میگفتیم تو چی گفتی هستی پرزیدنتی ما، تو چی حق داری؟ ما را پرینسیپیال رشکین کلان کرده بودن که ما حق نمیدادیم یک انسان درباره پرزیدنت گپ زنه ما را بگه که این خطا است، این اشتباه است. لیکن اما وقتی که ما دیگر خوندیم و دیدیم و رفتیم، بعد از او فهمیدیم که بیست ای برادر ما را پرینسیپیال رشکین کلان کرده ایستادن. میفهمی نمیره؟ وقتی که من میبینم یک جوانی توجیک در اینترنت یک عائله وفات کرده است از خطاگی حکومت تاجیکستان و جوان مینویسه در کامنت که میگه که صدها اگر این خیل عائله قربان شوه این گناه امام علی نیست و ما میخواهیم و دوست میداریم که امام علی پرزیدنت مونم و میسته و ما در پهلوش هستیم. ما میجنگیم انسانی که امام علی را گنده میکنه یا که این گناه ها را در کله امام علی بار میکنه که گویا که عیب امام علی قطعی عائله مرده است. اینجا تنها جانته خدا هست، جانگیر خدا هست، تقدیر از ازل هست. هر چی هست از تقدیر ببینید. میفهمی نمیره؟ اگه خطون درک کنین که چی نمود ایو را کلان کدگی هستن، چی نمود ایو را زامبی کدگی هستن ای جوانو را. چی خیل برای partия ولی میگن یک چیز هم بود در وقت SSSR پدر خیچ همه برای زندان میکنه خاطر آنه که پدرش با فکری партия راضی نیست. پدرش هم میبره زندان میکنه. فرزند در پلیس یعنی که میلیسای SSSR کار میکنه. پدرش با عقیده با فهمیشی با برنامه های партия راضی نیست. فرزند میقپه میبره پدرش زندان میکنه و партия برای او را اوردین میته، اوردین قهرمان و پویشن وظیفهش میتن که یعنی که پدرت با партия راضی نبود تو وردی زندانش کردی. میفهمی نمیره؟ یعنی تو چقدر صادق هستی با партия. امروز انمو خیلی مردم زومبی میکردن که ببین پدرش آورد زندان کرد، ببین партия چه خیلی قدردانی کرد، وظیفه داد، اوردنش داد، بالا بردش، پویشنی رفت. و امروز هم دارن اینمی نمود بگیم که در تاجیکستان وظیفه میگیرن، آدمو را میفروشن، هموطنش هم میفروشن، هم قشلوقش هم میفروشن. ولی رفته در دوره لنین پدرش فروختگی نبودن آدمو، نه که در دوره استالین پدرشون فروخته بودن آدمو. در دوره لنین آدمو همسایه‌شون هم میفروختن. امروزه تاجیکستان برای آدمو همو کدام سوم داشت میفروختن، کدام بز داشت، گاو داشت، گوسفند داشت، خبر میدادن که نه تا گاو داره، نه تا بز داره، این قدر چیز داره. چیزای پنهانی آدمو رو همسایه یکدیگر رو میفروختن خاطری که партия لنین یا را دوست بداره. یکی در دوره استالین اومد همین پریداتلی با پدر فروشی رسیدگی بود. حاضی که شما در دور امام علی که پدر نفروخته باشین و در دور رستم حتما شما پدراتون هم میفروشین. اینمی نوا را زپیس کنین مونین. همین نسلی که امروز تربیه شده ایستوده است، شما که وقت پدر میشین خیتون
اینمی فرزندایتون که اینمی برنامه‌هایی که قطعی کلان کرده ایستادن و اینمی ها فردا اگر میلیسا شوند نمیدونم یک وظیفه ده شوند همینو پدرشون میفروشن همین نسل پدرشون میبره زندان میکنن اونا وقت بعد گپی از تنایف ده بعد میرسین بعد میگن که نمو در کانال خودی می خلق از تنایف انمی گپا را میگفت مودا در دوره رستم شما شاهدی او میشین که فرزندها برای آن که عقیده پارتی قطعی فکرش اگر خطا بیویا سلوچین در وقت تلویزر یگان شود اینی دروغ ای بگه برده پدرش ترمه میکنن که تو گپی رستم دروغ گفتی تو گپی پارتی را دروغ گفتی برده پدرش زندان میکنن اگر شما سست مونین و امروز اونم جوانایی که هستین اگر امروز شما انقلاب نکنین خب کنین بیستین سست مونین فردا فرزندهاتون شما را میبره برای روزی نبودن با همون عقیده پارتیا شما را میبرن زندان میکنن امروز همون جای اومده رسیدگی است که در داخل عائله در باره سیاست یا خطا بودن سیاستی امام علی رحمان گپ زدن ده از یکدیگر شبهه میکنن امروز در یک قشلاق هم قشلاقا گپ زدن ده شبهه میکنن که ما را خبر میکشه میبره زندان میکنن یعنی اینمی لیسنیسه هایی که ما اومده استودیم سببش اینمی نشانهاش است امروز در عائله میترسن گپ زنن امروز در داخل همسینفا میترسن گپ زنن امروز در داخل خیش تبار خلا بچه اما بچه جوشتگی باشه میترسن بگن که امام علی خطا کرد یا نمیدونم نه کارش خطا است میترسن میفهمی نمیره امروز تاجیک در پیش تاجیک از زندگی بدی تاجیک جلب کردن ده میترسه خود سوید نداره خود او نداره خود میترسه میفهمی نمیره خید کدستین سببوشه یعنی که دوره استالین هم لینین هم خیلی سرشیدگی بود اوستوستا اومدن گپ زدن نمیترسیدن اوستوستا در بین عائله ها گپ زدن نمیترسیدن ولی در کره در پیش تلویزر اگر اوقات بیارن تو اگر یک بار شکرانه در حق وجد نکنن اگر اوقات نمیخورن یک کاسه برنج باید شکرانه کنن که تو بدی که نمیر برنج نصیب ماشید در عائله اونا همو جمع اکا دودا را برده زندان کرده استوده است پدر پیسر پدر را برده زندان کرده استوده است در کره ولی شما از این چیزا شاید معلومات ندارین چقدر اکاها دودا رو یکدیگر را زندان کردگی هستند خاطری که وجد ایو را دوست بداره میفهمین صادق باشه در پارتیا برای نما باباش دورش ده خیلی نبود نه که پدر این نبیرش ده نمی احوال است پدرشون از زندان کردگی انسان هست در کره میفهمین پدرش از زندان کردگی انسان هست اکا داداروش از زندان کردگی انسان هست خاطر پارتیا و این چیز خدا خواه با خاموشی شما در تاجیکستان هم میشه و الان شروع شدگی است خیش تبور از زندان کردن و غیر کارها اما و شاهدش میشن که پدرها را زندان میکنن خاطر یک چیز با پارتیا راضی نیست یعنی که تاجیکستان هم خودمون با دستمون همین چیزا ساخته آماده استودیم فهمیدی خدای رو مددگار تو میتونیم بشینیم فکر کنیم پروست وقت داشتیم قطعیتو کمی صحبت کنیم میتونیم پدیلیت کنیم میتونیم پد پیشت سکنیم و میتونیم بریده پرتویم و میتونین او بدین که یک گروه میبریدین میپرتفتین ما خدمت کردستم پشت پرده همه خدمت کنه که گم شدن میتونیم بریده پرتوین و فقط در موضوع بنویسین فکر نظراتونو
تصمیم گیرنده خود شما هستین همتون. از ما گفتم باید اون خطاگی اون چیزی که دیدیم گفتیم. همین چیزایی هست باید ما بجنگیم. کدامش که توغری نمیگیره بجنگیم. دنیا مبارزه است، حیات مبارزه هست. همین نفس کشیدن به هوا جنگ میکنی که نفس بکشی، مبارزه میبری که بکشی. کمتر سلامتی ویران شود پیش دکتر میره تا که او را ساز کنی که تا که زندگی کنی. یعنی همه چیزا مبارزه هستند. خدا یارد.